تہاکوں علم ہے جو اتھاں میݙے چاچا سئیں حضرت علامہ مولانا قبلہ مفتی محمد اعظم القادری صاحب، اللہ سئیں حضور دے صدقے آپ کوں تندرستی نال لمبی زندگی نصیب فرماوے۔ آپ ہر سال تہاں عاشقیں کنے ہوندے ہن، تے ہیر سال آپ دی طبیعت ناساز ہووݨ دی وجہ کنوں نی آ سڳے۔ تے حافظ اللہ وریا صاحب تے حضرت خان صاحب دا حکم تھئے تے ول میں اتھاں حاضر ہاں۔ حضور دے رنگے ہوئے، تہاں میݙے چاچے سئیں دے دوست جو ہیوے، میݙے کیتے قابل احترام ہیوے، لیکن یارو، میں آہداں جو ہر منافع والا کم تاں ٻولیندیں، اے ہی تاں سݨ گھن۔ سوہݨے نبی سئیں فرمائے، جیڑھا ہک واری سبحان اللہ آکھے، اللہ سئیں 90 گناہ بخش ݙے۔ ہک واری سبحان اللہ کرے، اللہ 90 گناہ معاف کریندے، 90 درجے بلند کریندے، 90 نیکیاں ݙیندے۔ میں آہداں ٹائم کڈھ تے، گرمی تاں آیا ٻیٹھیں، تے کئی پچھی جو حاجن شاہ سئیں دے عرس اچ ڳیا ہاویں، کیا گھن آئیں؟ اونکوں آکھ وے، گناہیں آلیاں ڳنڈھڑیاں اتھائیں سٹی آیاں، ٻوریاں بھر آیاں وے نیکیں دیاں۔ واہ واہ، سبحان اللہ۔ نبی سئیں دے عاشقو، میں تہاݙے سامݨے آیت پاک دا تھوڑا جیہا حصہ تلاوت کیتم، تے تہاکوں علم ہے، اللہ سئیں جیڑھا قرآن شریف پٹھے، ایندے ہن 30 سپارے، تے پڑھی ٻیٹھو عاشق سارے۔ یارو، 6666 آیت ہے قرآن دی۔